السلام عليكم ورحمة السلام الله. عليكم ورحمة الله وبركاته. كيفك يا وعليكم شيخ أبو السلام. محمد؟ عساك طيب. أنت الحمد فسرت لله، لي الله يخليك. كم رؤية، ما أبغاك تفسر لي رؤية على أساس خلاص من كان أوله شرط آخره نور، بس أنا حبيت أبدعي لك وتقول آمين. آمين. الله يوفقك، الله يسعدك، الله آمين. يهنيك، الله يبارك لك، الله يبارك لك في علمك وعملك وجميع ما آمين. أنعم الله عليك. الله يدخل والديك الجنة وأنت معهم وذريتك وأحبابك وكل من تحب يا حي يا قيوم، ويجمعنا وإياك بالفردوس الأعلى، وجزاك الله عنا خير الجزاء. وبس، وتراك والله والنعم والنعم فيك وبتفسيرك، ربنا يبارك فيك. بارك الله الله فيك. يسلمك. وشكرا الله يصلحك. شكرا لك ولأخلاقك ومبادئك الله يسلمك. يعني وتفسيرك بعد أن تميل إلى ما شاء الله للخير للخير للخير، وتتمنى الخير للجميع. لاحظت عليك، الله يجزاك الجنة، وتحب تبشر وتحب تيسر وتحب تعلم وتحب تعالج وتحب تنصح. بارك الله فيك. بس الله يبارك حبيت فيك. والله أقول لك هالكلمتين، الله وتستاهل يسلمك. أم والله ما طلعت بعد ولا جزء من اللي بخاطري لك. بارك الله فيك. وترى أنا كبر أمك، يعني ما أنا بصغيرة يحسبون عالم قاعد، والله إني أنا كبر أمك، وأنا امرأة متزوجة وجد وعندي أحفاد يعني. وبارك الله فيك. الله يسلمك. الله يرضى عليك، ولي الشرف إني أتابعك وأسمع لك. الله يسلمك. الله يدينا يرضى اللي عليك. الله إن أنتم متابعين، وربنا يبارك فيكم ويحفظكم يا رب جميعا يا رب. الله يرضى عليك. شكرا، ألف شكر أبو محمد. مع السلامة. يا هلا ومرحبا. مع السلامة.